امروز سطح زندگی مردم کمتر و وزمین‌تره، برای آنها مشکلی میاره. کسانی هستن که دو و زیاده سیم کارت دارن یا که در یک اویله 5-6 کس از زمین سیم کارت استفاده میبرن. این مبلغ گران است. برای دولت خوبتر از این دولت اما 80 درام بکار امو ясно اون даяму 80 درام قلچه هم است پول هم است نمیشه میاره اما ясно اون دامو گدای هم نتی اون 80 درام اما خوبتر است که امو گیرن خرج نمیاره اجا خوبتر است من نمیدونم چی میگن و داونه که مدام کم بزنیم که خیلی 80 درام باشه و خیلی اگر کمتر وایتر کنن شاید کمتر چی ارزان‌تر کنم با وایتر بشه و خوبتر بشه. هم برای سیم کارت پول میسپرید. با پول سپرید با 80 درام دیگه با سپردن نه. هم شرکت بچوره کم بغله می. اما که پول میسپرید کم نمی‌باید. و 80 تا دیگه سپرید. خب کم بغل باشه اکسیم من مجبور می‌شم اکسیم سپرید تو. هم شرکت رمت خود با خود 80 درام به ماشین آخر زمانه ما $2,000 ماهانه نمیگیریم. در این مسئله ما چی گفتنی هم که عیناً این айби не ягон сотви компанияи мо не ягон алоқаи мо ин ҳамаш айби давлати мо ҳамин кора кардагӣ услугаят хай ино иҷро мекунанд ҳамин кора дигар там ягон роҳ нест мо супорем мисол ҳар мо ки 80 дирҳами супорӣ буд пули ваям қимат кардагиян камтар вазминтара душвор айда барои одамое ки мисол бисёр гап мезананд барои дигар вайҳо ва дигар муштариёт вазминтар меғалташонанд нени ман ки ҳамин агар хай шавад камтар арзонтар гана бепул шавад хуба پول هم بود 80 درام هیچ پول نیست. نظر من هیچ مثبت است. منفی نیست، مثبت. این یک به انصافی است. همون چند قپلتیت کردم اون را باید همون چند مبلغی که استفاده بردیم همون را باید بگردونن نه اینکه پولی مفت گردونن. من اینجا شاید گوناگون است وابسته به شرایط مردم در کار. از ما می‌بینیم مردمی که هستن میگن مقاله هست که با مانند مقاله خلقی یا هم جون دارد و که با مانند چی میگن که هر کس باشه چین خودش رو کنه باشه چین خودش رو کنه واقعا یک کس هر ما از خودمون رو بعضی خیلی شکرانه الله می‌بینیم واقعا بعضی آدم‌ها نمی‌بینن اون را یک سومون هم چیز ایده سوم حساب می‌کنه برای بیاد خیلی وقتی گران است خیلی همین تجارت هستین همین تجارت میکنن فقط مردم ها تجارت میکنن دیگه چی میگوین همین شما به مقبول همین چیز با بغیر از اون که هر ماه پول برای چیزشون پول میتی با برای سیم کارتشون پول میگیرن هر ماه این کجا منطق نداره مردم غارت کردن کدام راحتی مردم غارت کردن نمیدونن تمام